آداب خبر وستار سان وادی مز بیگ پھر سہ وقت آم لکن درپیش یم سات لکن نقواری نیند پیش ڈیل گھان روشی پھرسن ہند پھم یت ونان پولن صبح شامن مکانن دکانن گرن دفترن بازرن گلین کوچن مردن زنانن دچھن کھوور ڈولان ہوٹ خراب تات پہ زکام بیتر اشتن یا مام نفرس باسان شوٹس گو کام تمام ہرگاہ یہ پولن نینگلت گو بونگام کس املال سند گری گئی حالات بیگ پھر تم سات تشویش رہ گیل املالس اچانک ہٹس پہ پولن پھسو وچھان وچھان وز املالس پور جسم ساس سی ٹاسر آئی زنس ترام مٹ وزان دچھن کھوور دب ڈلنوت تو بی کھکھر دت تہ گئی املالس ساس فرق حالات بے قابو وچھان لگو املالس کم تان پتین کمرس پہ پینلٹی کک تو املالس دراو دون 3 آنچہ پھم ڈیونگ کھین پھم ڈیونگ وچھتی دز املال نے خاندان کنی جائنٹی کریک ہا خدایو کن کان چونو یمس آئی ونی وت روشی فرسن ہند پھم بچت دون دونی یا ٹھنین پنس اکس دونی والی بیانس مز وونمت کہ یہ پھم بچت پہ گورمنٹس سبسڈی پہ پھم دونچ مشین تمام بے روزگارن خاطر دستیاب تھونا پتہ الگ کت مے ونیو پنس دوستس دوپمس روشی پھرس یمن پہ کونا بین لگان دوپن یما بیگلا روشی یہ نا پوتین بوجی میزائل سفیری بوت چے کو